Bonjour mes amis, ça va aujourd'hui؟ معكم كارول, votre prof de français. أنا كتير منيحة وكتير محمسة لأنه بهيدي الحلقة رح نعمل ريفيزيون، يعني رح نرجع نعيد لي فوايال، الأحرف يلي تعلمناهن سوا. ذاكرينهم؟ خلينا نعيدهم على السريع. le A, le O, le U, le I, E. Très bien. تعلمنا كيف نكتبهم en majuscule، تعلمنا كيف نكتبهم en minuscule، وتعلمنا كتير من الكلمات بتتضمن هيدي الأحرف. وبالبداية ومثل كل حلقة رح نسمع الألفابي فرنسي، كتار منكم حفظوه. غنوا بس تسمعوا الغنية، وأنا كمان رح غني معكم. Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Le sais-tu? Qu'est-ce qui forme l'alphabet? Le sais-tu? Les lettres? Oui. Les connais-tu? A, avion. B, bateau. C, cochon. D comme D. E, éléphant. F comme fleur. G, girafe. H, hibou. I comme il, J comme jus, K, kangourou. L comme lune, M, mouton, N comme nid. O, orange. P comme pomme. Q comme 4. R, radis. S, serpent. T, tortue. U, univers. V, vélo. W, wagon. X, Xavier. Y comme yaourt. Z comme zèbre. بالفقرة الثانية مثل ما وعدتكم رح نكتب الأحرف يلي تعلمناها. برجع بذكركم اسمهم دي فوايال، لي فوايال. أول حرف تعلمناه كلكم حفظتوه كتير منيح، لو A. A majuscule, A minuscule. إذن A majuscule, A minuscule. وتعلمنا كتير كلمات بتتضمن حرف الأ، مثل avion, un avion، مثل un chat، le chat. un avion يعني الطائرة، و un chat يعني الهر. تذكرتوهم؟ تاني حرف هو الأو. O majuscule، O minuscule. مين بدكم بيتذكر كلمة بيانو؟ un piano. O fermé هي الآلة الموسيقية اللي بندق عليها، un piano. وفي عندي كمان un bol أو le sol. un bol الكاسة، le sol الأرض. اثنيناتهم O ouvert، بس اثنيناتهم بيتضمنوا حرف الأو. ثالث حرف تعلمناه U. La lettre U, c'est une voyelle. U majuscule. U minuscule. Du jus. ذكرتوا jus؟ ذكرتوا العصير؟ jus. Du jus. Un cube. المكعب. ذكرتوهم؟ U. A. O. U. شو الحرف اللي بعده؟ برافو. I. I majuscule. I minuscule. I. I. أعطوني كلمة فيها I. برافو. المظلة un parapluie. طيب كلمة صغيرة. un nid. برافو. وعش العصفور. كلمة كبيرة parapluie أو papillon الفراشة. un nid. I يعني بيت العصفور. وآخر فويال تعلمناها سوا E. E majuscule. برافو. E majuscule. E minuscule. E. وحرف الأو قلنا إنه هو مميز لأنه مرات بنحط عليه أكسان،
تذكرتوا les accents accent aigu اللي منقول له A accent grave منقول له A خلونا نتذكر كيف نكتبهم هيدا l'accent aigu A منعيدها سوا A A وهيدا l'accent grave نلفظه A ببطل اسمه E بنبطل نلفظها E نلفظها A نلفظها A خلونا نتذكر بعض الكلمات اللي بتتضمن حرف ال E بينلفظ E فيها A مع accent aigu و A مع accent grave منبلش بال E عطوني كلمة فيها E تنلفظ E ما سمعت برافو une cerise très bien الكرز une cerise هيدي الأو يلي سطرتها بلفظها منيح أو أما الأو هون والأو هون يلي هن بآخر الكلمة بفلتن ما بلفظن منيح une cerise très bien encore une fois une cerise الكرز هلا بدنا نلاقي كلمة بسمع فيها ايه شو بنشرب الصبح بس نوعها du café برافو القهوة du café et café café du café مين منكن في يقول لي ليش كتبت du وما قلت un café du café أنا عم بحكي عن السائل اللي موجود بالفنجان ما فيني عده مثل du jus مثل du sable بقول du بس ما فيني عد السائل أو حيلا كلمة عم بقصدها du café c'est masculin le café فيها et عدوها بعد مرة café très bien بنسكر تمنا هلا بدنا نلاقي كلمة فيها كيف نلفظها هيدي برافو شو اسمها العنزة une chèvre très bien une chèvre وين الآ هون très bien j'ai mis un E et j'ai mis dessus وحطيت عليه accent grave chèvre donc une chèvre j'entends je vais répéter رح أعيدهم une cerise الكرز du café القهوة une chèvre العنزة إذن أصدقائي هلأ عدنا les voyelles A, O, U, I, E ورجعنا تذكرنا إنه الأو بيقدر ياخد accent aigu وينلفظ A أو accent grave وينلفظ A عيدوهم كتير منيح وبس تخلصوا رح تسمعوا غنية حبيتوها كتير بالحلقة الماضية يلي هي les jours de la semaine أيام الأسبوع برافو خلونا نسمعها سوا Dans la semaine, il y a 7 jours. 7 jours. 7 jours. Lundi, mardi, mercredi, jeudi, vendredi, samedi. Puis dimanche dira bonjour, bonjour à tous mes amis. Lundi, mardi, mercredi, jeudi, vendredi, samedi. Puis dimanche dira bonjour, bonjour à tous mes amis.
بالفقرة الأخيرة أصدقائي رح نشوف كلمات تتضمن حرف الأو. أو بنلفظه أو أو بنلفظه إيه أو بنلفظه إيه. شو اللي بيميز؟ الأكسان. برافو. Regardez le premier mot. شوفوا أول كلمة. طريق. الطريق en français بنقول له un chemin. شوفوا منيح. un chemin. chemin فيه أو بنص الكلمة بوسطها وما في عليه أكسان. إذا بلفظ أو un chemin. برافو. عيدوا بعد مرة. un chemin. chemin الطريق. فيني أقول le chemin لأنه chemin c'est un nom masculin. الكلمة من بعدها الحصان. un cheval. un cheval. chemin و cheval بيشبهوا بعضهم لأنه بيبلشوا بذات الطريقة واثنيناتهم فيهم أو بنص الكلمة بنلفظها أو ما فيها أكسان واثنيناتهم ماسكولين. دونك un chemin. chemin طريق. un cheval. cheval حصان. le cheval c'est masculin aussi كمان masculin. الكلمة الثالثة تشبههم كمان القميص منقول له en français une chemise. chemise. chemise فيها أو بنص الكلمة بلفظها منيح. une chemise. منعيدهم ثلاثتهم ببلشوا بذات الطريقة كتير سهل. un chemin طريق. un cheval حصان. un cheval حصان. une chemise c'est féminin مؤنث. une chemise. chemise très bien. القميص بنقول له chemise. الكلمة من بعدها دراجة الهوائية بنقول لها un vélo. وهيدي الكلمة يلي متذكر شفناها قبل لما أخذنا حرف الأو. حرف الأو بآخر الكلمة بس بنص الكلمة شو عندي؟ عندي أو وعليها أكسنت aigu. كيف بلفظها؟ إيه très bien. un vélo. vélo. un vélo الدراجة الهوائية. un vélo. très bien. c'est un nom masculin. اللي شايفينه بالصورة هو طفل صغير منقول له بيبي أو بيبي بالإنجليش. un bébé كتير سهل. بيبي. un bébé. بيبي فيه مرتين إيه يعني أو عليه أكسنت aigu. le bébé. بعد مرة un bébé. très bien. إذن un vélo دراجة الهوائية. un bébé أو الطفل. un bébé. الكلمة الثالثة يلي فيها إيه وبتخلص بإيه هي une clé المفتاح. une clé c'est féminin. clé كتير صغيرة. clé. عيدوا بعد مرة. une clé. clé يعني مفتاح. إذن un vélo دراجة. un bébé الطفل. une clé المفتاح. une clé c'est féminin. هلا رح ننتقل لكلمتين بيتضمنوا le son ا نسمع فيهم ا يعني او مع اكسون غراف. ا افتحوا تمكن. لما بعيط لأبي أبي en français بقول له mon père. أبي يعني mon père. père. mon père. بالآخر ما لفظت الأو يعني ما قلت père. غلط لأنه الأو بآخر الكلمة. mon père. mon père يعني أبي. mon père. وهيدي أمي. ma mère. بيشبهوا بعضهم كتير
ما مير يعني أمي. ما مير. برجع بعيدون. مون بير. ما مير. بعد مرة. مون بير أبي. ما مير يعني أمي. رح نعيد الكلمات كلهم سوا. ركزوا منيح لأنه لما نخلص رح نعمل إكزرسيس على التابلو. شو أول كلمة تعلمناها؟ الطريق. شو منقله؟ un chemin. très bien. كتير شاطرين. chemin. قلت شو لأنه حطينا أو بلا أكسان. chemin. تاني كلمة الحصان. بتبلش مثلها. cheval. un cheval. le cheval. très bien. الحصان. تالت كلمة une chemise. chemise. chemise يعني قميص. هلا بلشنا بالكلمات اللي فيها et. un vélo. accent aigu. et. un vélo يعني دراجة هوائية. un bébé. bébé يعني الطفل. اثنين et. une clé. عيدوها بعد مرة. clé. une clé يعني المفتاح. أما الكلمتين يلي شفناهم اليوم فيهم a accent grave هن mon père أبي. mon père. ma mère أمي. ma mère. برافو. هلا رح ننتقل سوا على التابلو. رح نعمل اكزرسيس صغير ونلعب سوا لنشوف رح تعرفوا تحطوا لي زاكسون. المطلوب منكم نشوف اذا الاو بدها اكسون او ما بدها اكسون، واذا كان بدها اكسون اي اكسون بدها؟ اكسون ايغو اي او اكسون غراف اي. ركزوا معي منيح. اول كلمه un bébé. bébé عم بسمع ايه برافو. بدي حط اكسنت ايغو. احفظوا منيح كلمة بيبي فيها 2 اكسنت ايغو. كلمة من بعدها une chemise. chemise ما قلت ايه وما قلت ايه. بحط اكسن ما بحط اكسن رح سطرها. شو الكلمة الثالثة؟ تخلص بأو. un vélo. برافو دراجة. un vélo. vélo فيها accent aigu et. très bien. donc un bébé الطفل. un vélo الدراجة. بس une chemise القميص ما بدها accent. الكلمة الرابعة في كتير منكم حفظوها وقالوها هلأ. du café القهوة. café accent aigu. برافو. الكلمة التالية هي une règle المسطرة. شفناها بالحلقة الماضية. une règle قلت شي ايه؟ لا قلت ايه une règle. إذن بدي احط اكسون غراف عكس الاكسنت ايغو. ركزوا كتير منيح. اكسنت ايغو اي اكسنت غراف اي. اون ريغل اي المسطره. رح ننتقل لتاني ميل. هيدا النوع من الفواكه اللي بنحبه كتير الكرز. شو بيقولوا له بالفرنسي؟ اون سوريز. تذكرتوا؟ سوريز. سوريز ما لفظت ايه؟ شو بدي اعمل بالكلمه؟ حسطرها. سوريز الكرز فيها او فيها اي والاو ما فيها اكسن بلفظها او. كلمه من بعدها صغيره كتير يعني مفتاح. شو المفتاح بالفرنسي؟ برافو اون كلي. اون كلي اكسنت ايغو. ركزوا كتير منيح كيف عم بتقولوا كلي اكسنت ايغو. بسكر تمي شوي ما بقول ا. اون كلي يعني مفتاح. الكلمة من بعدها ما
mère يعني أمي. ma mère ما قلت إيه قلت إيه. أي أكسان بدي أحط؟ أكسان grave, bravo. ma mère très bien يعني أمي. الكلمة اللي تالية هي الحصان. مين بيتذكر كيف ببلش الحصان؟ كيف بلفظه؟ un cheval, bravo. cheval, un cheval, حصان. ما قلت ايه ولا قلت اه، اذن ما بحط اكسان. لفظت او بنص الكلمة un cheval. رح سطرها. الكلمة الأخيرة معناتها نهر. نهر بيقولوا له une rivière, bravo. la rivière, rivière. سمعت يعني بدي احط اكسون غراف اكيد. اكسون غراف. دايما انتبهوا كتير منيح اصدقائي، بدكم تنتبهوا كتير منيح تحطوا الاكسون على الاو مش حدا، على الاو. une rivière اكسون غراف يعني النهر. وهلا رح نعيدهم كلهم سوا نقراهم للمره الاخيره. un bébé الطفل. une chemise القميص. un vélo دراجة هوائية. du café قهوة. une règle مسطرة. une cerise كرز. une clé مفتاح. ma mère أمي. un cheval حصان. une rivière نهر. برافو، كنتوا كتير شاطرين وأنا كتير مبسوطة منكم. عيدون كتير منيح. au revoir. un chemin, un cheval, une chemise, un vélo, un bébé, une clé, mon père, ma mère, la tête, une guêpe, Dans la semaine, il y a 7 jours, 7 jours, 7 jours. Lundi, mardi, mercredi, jeudi, vendredi, samedi. Puis dimanche dira bonjour, bonjour à tous mes amis. Lundi, mardi, mercredi, jeudi, vendredi, samedi. Puis dimanche dira bonjour, bonjour à tous mes amis.